በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዘኸበርኩም ህዝበ እግዚአብሔር ናይ እግዚአብሔር አምላክ አመንትን ተኸተልትን ናይ ቅዱሳኑ አፍቀርቲ ኩሉ ኹምነት ንሱ ብጸጉ ትርከብ ሰማያዊት መንግስት ተስፋ ትገብሩ ህዝበ እግዚአብሔር ናይ ጎይታናን አምላክናን ኢየሱስ ክርስቶስ ሰላምን ጸጋን አብ ዘለኹምዎ ምስ ኩሉ ኻትኩም ይኹን። እግዚአብሔር አምላክና ሕጁን ክሳዕዛ ሰዓት እዚኣ ብሂወት ብድሓና ጽኒሑ እዛ መዓልቲ እዚኣ እውን እዚ መዓልትታትና እዚ ዘመንና እዚ ግዜና ኣብ ናይ ንስሓ መዓላ ኸነውዕሎ ተነሲሕና ኸዓ ምእንቲ ክንቅደሰሉ ቅዱስ ሂወት ሃልና ኸዓ ምእንቲ ንዘለኣለማዊ ሂወት ብቑዓትን ድልዋትን ክንከውን ነቲ ብናይ ቅድስና ተሓሳስባ ዝልውጠና ብኸምኡ ክንዓቢ ኸዓ ዘኽእለና ህያውን ቅዱስን ቃላቱ ክምግበና ፈቒዱ ኣሎ። ሎማዓልቲ ከም ናይ እግዚኣብሔር ኣምላኽ ፍቓድ እንዘራረበሉ እንመሃረሉ ኣርእስቲ ቅዱሳን ኩኑ ዝብል እዩ። ቅዱሳን ኩኑ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 1 ፍቕድ 15 ክሳብ 16 ቅዱሳን ኩኑ። ዕላማ ምኽንያት ትምህርትና ብናይ ቅድስት ቤተ ክርስቲያንና ስርዓተ ኣምልኾ መሰረት ናይ ዓብይ ጾም ካልኣይ ሰንበት ወይ ካልኣይ ሰሙን ቅድስት ብዝብል ስያሜ ስለ ዝፍለጥን ኣብዚ ዕለት እዚ ከዓ ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ቅድስና ትምህርቲ ስለ ዝወሃብን ነዚ መሰረት ብምግባር ኢና ብዛዕባ ቅድስና ዝንገረሉ ወቕትን ሰዓትን ስለ ዝኾነ ብመሰረት ስርዓተ ኣምልኾ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያንና በዚ ቅድስት ዝብል ወይ ከዓ ቅድስና ዝብል ኣርእስቲ ክንዘራረብ መዲብናን ብናይ እግዚኣብሔር ኣምላኽ ሓይሊ ተበጊስናን ዘሎና። ዕላማ ትምህርትና ኣብዚ ብዛዕባ ቅድስና ዝረበሉ ዘሎ መዓልታት ዕላማና ንእግዚኣብሔር ኣምላኽ ክንቅደስ ከም ዘሎና ምዝኽኻር እዩ። ከም ናይ እግዚኣብሔር ኣምላኽ ቃልን ፍቓድን መሰረት እግዚኣብሔር ኣምላኽ ዝኸብረሉ ንሕና ከዓ ዘለኣለማዊ ድሕነት ንረኽበሉ ንጓናፀፈሉ ናይ ቅድስና ህይወት ከነማዕብል ከም ዝግባአና ምዝኽኻር እዩ። ኦዝበ እግዚኣብሔር ሕጂውን ብናይ እግዚኣብሔር ኣምላኽ ምሕረት ብናይ መንፈስ ቅዱስ ረድኤት ነዚ ህያውን ቅዱስን ዝኾነ ብዛዕባ ቅድስና ዘዛርብ ቃላቱ ክንሰምዕ እግዚኣብሔር ኣምላኽ ኣዳሊና ኣሎ። ኩልና ግን በዛ ሰዓት እዚኣ በዛ ግዜ እዚኣ ንዝንገር ዘሎ ህያው ቃላት ኣብ ዘለናዮ ከዓኒ ብናይ እግዚኣብሔር ኣምላኽ ጥበብ ዝበፅሓና ዘሎ መልእኽቲ ኣብ ንሰምዓሉ ዘለና ግዜ እግዚኣብሔር ኣምላኽ በዛ ኣገልግሎት እዚ ኣቢሉ በዚ ዝንገር ዘሎ ቃላቱ ኣቢሉ ንዓይ ክብሎ ዝደለየ መልእኽቲ እንታይ እዩ ብዝብል ኣተሓሳስባ ነቲ እግዚኣብሔር ኣምላኽ ብዛዕባ ህይወትና ኣዳልይዎ ዘሎ መልእኽቲ ፅኒልና ክንሰምዕ ይግባአና። እግዚኣብሔር ኣምላኽ ኩሉ ግዜ ብመደብን ብዕላማን ዝሰርሕ ኣምላኽ እዩ። ኣምላኽና ከዓ ሓደ መደብ ጥራይ ኣለዎ። እሱ ከዓ ብቅድስና ኣቢልና እንበፅሖ ምድሓን ነፍሳትና። እግዚኣብሔር ኣምላኽ ብቅድስና ኣቢልና እንበፅሖ ምድሓን ነፍሳትና ኩን ክገብር ኣብ ህይወትና ይዓይ ኣሎ። ንሕና ከዓ ናይ እግዚኣብሔር ኣምላኽ መደብን ዕላማን ብምቕባልን ተሳተፍቱ ብምዃንን ነዚ ንምድሓና ዝንገር ዘሎ ቃላት ፅኒልና ብምስማዕ ብከምዝንገረና ዘሎ ቅዱስ ህይወት ሃልይና ንእግዚኣብሔር ኣምላኽና ክንመስሎን ክንቀርቦን ብኸምኡ ከዓ መንግስቱ ንምድላው ብቑዓት ክንከውን ልብታትና ክነዳሉ ይግባአልና። ንዝንገር ቃላት እግዚኣብሔር ኣምላኽ ኣሜን ብምባል ክንሰምዖ እንተዘይክኢልና እግዚኣብሔር ኣምላኽና ናይ ፍቓድ ኣምላኽ ስለ ዝኾነ ነታባና ክግበር ዝደልዮ ዘሎ ብሓይሊ ኣስገዲዱ ኣይገብሩን እዩ። ስለ ዝኾነ ድማ ኩልና እቲ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ መደብ ኣብ ህይወትና ዝፍፀም ንሰናይ መደባት እግዚኣብሔር ኣምላኽ ተሓባበርቲ ክንከውን ከለና ምዃኑ ተረዲእና ንቓላቱ ንምድሓን ነፍሳትና ብዝኾኑ መንገዲ ክንጥቀመሉ ኣእዛን ልቦና ክንከፍት ነቲ ብምሉኡ ናይ ምስትውዓል ሓይሊ ክህበና ከዓ ንእግዚኣብሔር ኣምላኽ ክንዳተማሕፀና ፅን ክንብል ይግባአና። እግዚኣብሔር ኣምላኽ ንዝንገር ዘሎ ቓላት ኩሉ ከነስተውዕለሉ ክኢልና 30 ሱሳ 100 ፍረ ፅድቂ ክንፈርየሉ ከዓ ምሕረቱን ረድኤቱን ይብዛሓልና። በዚ ዝንበሃበና ዘሎ ፃውዒትን ድምፂ ኣምላኽን ምሕረቱን ረድኤቱን ክበዝሓልና
بحكي أب صبان أم مكران أب شجرن تتحيز زلو هزب علم كل رهواز رخبولو وفويتاز رخبولو محرات كوردلنا حجون دقيمنا نهجاز تعلم كدس تسلاسي نهجزابير أملاخنا محرات رديت أي فلين كدسان كنو بزعب قدسنا خنزارب كلنا بمجمل درجة كن حسبون كن فولت أنزلنا مسر تعوز خوانا نجر ترجم كدسنا يوكات قريتا ترجم كدسنا زبل كالي اتما بقسينا زخوان زولو كال كدس زبل كتسولي كدس مالت فولي مالت فولي كن بالكلنا انتاي مالتنا كدس كن بالكلنا كاب حاتيات كاب رخصت كاب كفو زبلو كلو زتفالية زرحق مالتنا بزي مسارت بقدام اي درجة كدس كن بالكلنا زحسب نا اكزابير املاح كدسنا اكزابير املاح كدس كمسرتوين بحريات اكزابير حد كدسنا بزي مسارت كا اكزابير كدس اكزابير كدس يخن بالكلنا انتا اينا نبزلونا اكزابير املاح بباريو كدس اكزابير املاح بباريو كدس اكزابير املاح كدوس يخن بالكلنا انتايو ترقمو اكزابير املاخ كاب كل خفو كاب كل حصور كاب كل مسحاتيات زلو زمدنا كاب كل عينة سناي زي كونا نقر زتفالي ايو اكزابير املاخ سنايو اكزابير املاخ كدوس يو اب اكزابير املاخ كفو يلن حاتيات يلن رخصت يلن اكزابير املاخنا كدوس يخن بالكلنا اقدي منا تقيسنا يا خمتس انحنا اكزابير املاخ بباهريو كدس نايكزابير أملاك كدسنا نايباهريو إذا ما لتنا انتاي ما لتيو نايكزابير أملاك كدس زغبر أكالي اللا إكزابير أملاك بباهريو كدس نحنا دك سبات قنا إكزابير أملاك بباهريو كدس كون كولو دك سبات كا بتسوغو بتنسوزه بتسقا قدسنا بقدسنا خنبر تسويتي قبر لنا لازي ناي دك سبات كلونا سبيت زغبورو لزولو قدسنا نايت اغاي نايكزابير املاح قدسنا خا ناي باهريو اكزابير املاح بباهريو قدس كون كولو نحنا خا بتصغو قدسانينا اتي ابانا كلو سبيت زغبورو لقدسنا بصغا غويتانان املاحنان يسوع كريستوس بغبري منفس قدس كون زخوني بنايكزابير املاح قداس سراح قداس تغبار كون زخوني سلازي بزعب از مسرت او زخون حسابات نا اكزابير املاح قالات كن ملكت كلنا بفلاي ابتا نا اكدسنا مصحف تباهيلات فلت اوريت زلواويا بفلاي كا امعراف عصر تشعات كفقر خلت اكزابير املاح استزاربو هياو قالالو كاو تبقسنا خنري اوريت زلواويا معراف عصر تشعات فقدي كلتا اكزابير دمان موسيه خمزيلو تزاروه يبلنا نخلهم دك إسرائيل كمزبولهم أنا إكزابير أملاككم كدسيمو نسخاتكم كا كدسانكم أنا إكزابير أملاككم كدسيمو نسخاتكم كا كدسانكم يبلنا تلازي نزي عوه جسنية وزلنا مسرطة وحسب إذن ببنية وزلنا نا إكزابير أملاك قال بزقبا إقل تسألنا مالي نزي حسابات زي هواريا كدس بيتروس أبزي أر استمرتنا جيرنا وزلنا ملوختو قداميت ملخت هاريا قدس بيتروس معراف حد فقد عصرت حموش خص عصر شد شخص عف كله كم صعب يلو نتي اب اوريزلاويان تباهيلو زلو ني املخ قال مبغسي بمكبار انا قدوس يمو قدسان كونو زبل صحف سلو زلو يب اينا اي صحف زي اذا قديمنا خنبو صنحنا اب اوريزلاويان معراف عصر تشعته فقد خلت زلو ني اغزابير املخ قال انا قدوس يمو قدسان كونو زبل صحف سلو زلو كم تتصوعكم زلو قدس زخونه رايو كم تتصوعكم زلو قدس زخونه نسخاتكم بكل نبراتكم قدسان كونوا يبل نسخاتكم بمنتاي بكل نبراتكم مالت بكل انبابراكم قدسان كونوا يبلنا مالتي سلازي اكزابير املاح انقويلو كباين كباكم تصبيه زلو قدسنا نايو قدس بيتروس انتهي بلان بخل نبراتكم قدسان كنو انتهي مالاتي زي بخل النباب راخم بخل التعزاس باخم بخل اكايدهم قدسان كنو انتهي مالاتي
بخلو أتحساس باخم بخلوك عنق أخم زرباخم بخلو تكباراتكم كاب رخصت كاب حاتيات كاب كفو كاب إكي زرحاكم زتفلوكم كنو أب حساباتكم نزمتسو كفو حسابات إكزابير أملاخ زي كبرلو نفساتكم زي كدسان كفو حسابات تكبرو تقاومو نخلو تكفو حساب ناتقارنكم كا أبتنا إكزابير أملاك حسناي حساب أغوطسون بخومك قدسان كنو مالت بتحساس باكم كاب كفو زبالو خلو زتفالخم كنو مالت قدسان كنو خبر كلو بخلو نبرتون قدسان كنو خبر كلو بخلو قوانقوهم بخلو تزارو بخلو تبلو كاب كفو كالات مزراب كاب حسو مزقوانا زرابا موسى مزراب كفو زخوان الزربات زاربك هيودك سبات مبلشاون سبات مغدان زتحلوهم استطنقوكم كنو بخلو أكايدهم قدسان كنو تقباراتكم كمتي أب علم زخي يورين زقبرن زولو رخوص تقبار بمخوان نعخاتكم زركس بخو مخاخاب اكزابير أملاحكم زفريوكم تسقى أملاح كمقبال كأزرحوكم كيكوون تنقوات كنو بخلو نبراتكم قدسان كنو بزعبا نغير قدسنا خوم شللت بلو زربا شللت بلو حساب شللت بلو تقبار اي حلو نفس وكف ان حسبو ان بلو ان قبرو بمن تصرنا اكزابير املاك قالات ان لك عنان ان مزنان بخمتي اكزابير املاك زفو عدو كونلنا نعرنا ان تسقنا خنكيد كبانا إخزابير أملاخنا إزوي كابانات سبزولو بخلو نبروتكم قدسان كنو زبا كريستيان زما الإختزي كاب أملاخنا أين أخم زوهاب سلو ما الإختيو إسكا ملسيلنا كريستيان تباهيلنا ستسقوعنا اللو معالتاتنا نذكره كريستيان مالت أمون سعاب كريستوس مالتي لازي أبزي ناي كريستوس يلنا ناي كريستوس إينا يلنا زأوجنا اللو معالتات حساباتنا بحقي قدوس إخزابير أملاخنا سخبرو اللو قدوس حسابات دونيرو إلنا نحسب زربانا خلو إخزابير أملاخ سخبرو اللو نحنخا قدس أملاخ نمر أي نبق عالو قدوس دونيرو إلنا سكن نحسب تقباراتنا بحقي إخزابير أملاخ سخبرو اللو نحنخا برختن عسبن أملاخ نقبلو اللو قدوس دونيرو إلنا سكن نحسب نبمولو أمناي دفرت حساباتنا كالاتنا تكباراتنا نبمولهم بحق إخزابير أملاخ زي كبرو لهم إحنا خاز رخصنا لهم كالاتن حساباتن تكباراتن الناس تنتنا بخمينا كبكوما عينت رخصت زوزحو كدسنا خاز رحاقو النبابرات فلينا نخزابير أملاخ بقدس النبابران حقو سيلنا بذا ساعة زيها نزق على تزبنسهم علو زلنا كزي نحسب مغنياتو هياو نفكرو قدوس إخزابير أملاخنا لعلا عاقن زخو نفكرو أمسكال تسقلو دمو عفسيسو بواغا دمو زعدغنا قويتا بخلو نبرتكم قدوسان كنو يبلالو لازي زتو خوينو تناي أملاخ ملأختي كابزغت إلنا خنحاتو زلنا عبحوتو بخمي نقدس زبليو خنياتو إخزابير أملاخ قدوسان كنو يبلالو كنك إدس كعلو تزقرب نقر بزيك بسنا نكزابير أملاك كريو عسب أملاك قبل زغل حدو كويلن لذي اتخنو بقصو حذر لنا نحيوة شطو عاوت كبسنا انتو خوينو اتسيعي بخمات سوزلو نفس وكفنا أن النسخو من كان حاتو زلنا حطو بخمي نقدس بليو لذي كابزغة تقلنا ابتحتز بخمي نقدس بليو نقصار استناي تمرتنا نزرزرو مسرطاو ينزخو نقرات نمقدس كن قبرهم زلنا نقرات سلزخونو كلنا بمستوى عالكن سمعهم يكبعنا بخمين قدس بقداماي درجة قداماي مقالو بمسمعن بمسعبن لنا كابت خلو عب علم زلو رخوص النبابرة حتيات استملاء النبابرة شكانا استملاء النبابرة بدلن عمتن زملاء أكايدا تفلينا قدسان كنكون بقدام اي درجة
نقدسنا أنا زد لينا نقالو مسمعن مسعبن نقالو مسمعن مسعبن يتلينا لذيب قداماي درجة ناي بخمين نقدس بالحطونا قداماي ملسي نقالو بمسمعن بمسعبن إلنا نملسو لنا أبزخن ردو أزقب عنا حد نقرالو ناي جزاوير أملاك قالات زقدس زبارخ زنتك على ديو نتقدسنا زمل انا قدسنا من برحه خاص خونه لا اغزابير املاك على تصني لا نسمع كلنا اثق علات بغزا راسو زبارخن زقدس ديو لا اغزابير املاك على قدوس قالات سلاز خونه اوشتنا نزلو رخص تكبارات كنجبر زجددنا زدف انان رخص اتحاسسبا مجمره تا يغبر موغيتي يروطو أوشتنا نزلو كفو التحلاس باتاي قبرو مو قويتو يروتو عباك كم منفعات كم بلتقنا كم سلطاني زمسلنا زنبير رخوصة التحلاس با سننين قبرو سنك ألات نوشتنا مسمال اتاي خون يسعر يرتا اتو رخوص حسابات بستسعر متنك قدوس حسابات أبانا يلو اتو قدوس حسابات كا قدوس تقبارات كلونا بمنجد قدسنا يمرحان أمالتي نزول مبلوز لنا أملاخ هو حكي هواريا قدس باولوس ناب إبراهيان أب تصحافو من الأختو أما الأختي ناب إبراهيان معراف أربعة كسر عسر تخلطة بخمس سعب قليس والله قال أملاخ هياون زعيني قال أملاخ هياون زعيني نفسن منفسن مجد أتأمن أنقول إنك سعز فلالز قرص تاب كل التزعف سيف زبلعيه تاب كل التزعف سيف زبلعيه لذي قدوسنا إخبار أملاك على تصن إلا بسمعنا متن كله نقول إذا قدسنا كريستنا زي بتنا تحساس بنا الناتر موجود الناتر تعد بقولها كيدنا خلوا وقت يمكن حدسين يخلنا إذا حق زي أونجلي وهانس بعرف عسر تعمشت فقد سلست هذا حيفلنا له ويتنان أملاخنا إيسوس كريستوس نصم قالو قصوم عدو جمهور كوسان هاوارياتو أبتي ملو بملو منفساولو تزيرو خوبلو ساعات معالتن منفساوي بوهبتات منفس كولوس زيبل تسقوس لزنبورو أبتي بمنفساوان نبابرا زيتو لووتولو معالتات كمزي النابل تسفاي ومن بزعبا قدس النو أمكا يرغاك تسقلو من نيرو نون سخاتكم كا سالات زنغوركم كالات درونو تسوهاتيكم زينت سنس قدسن كالات ينغروم سلازنة برات هبلو مالو سالات زنغوركم كالات درونو تسوهاتيكم زيت سمعوز اللهم قدس الناس تحستو منفسها والناس تحستو كالاتي كلوت أكمي كقدس أكمي مالات نون سخاتكم كالات سالات زنغوركم كالات درونو تسوهاتيكم يبلو منبرة سلازي أبزخ نردو أزل لنا مسرة أو حد حق له إذ قدامي نايك أدسنا سقومي ويقع سقومتي نايك زابير أملاخ قالات بمسمعن بمئزازن سخوبوني نايك زابير أملاخ قالات نايك أدسنا نايكسنا ممرحيتاتي بزقبا نايك زابير أملاخ قالات كن سمعون كن مرحالو انتخيلنا خا نسو تايز قبرو نبمولو نتعقدي من حيزنا يوزلنا نهي علم كالات رخص ممرحي كفو حسابات كفو أكايدا نتايو قبرو يتكالنا يسعلنا اتزاقر من كنستقلو زلنا النقر نهي ممرحي قدس الناس قونا نهي اكزابير أملاك كالات جيزي هيبنا أمرو هيبنا مستو علنا هيبنا بزقبا كننببو كنسومعو كنمهارو خي كالنا زعق لسان مخان حسب تلينا زر أخي زر أخا فرخ تركب كم حساب يسخون فرخ تركب تخون كم جم رخ تزرع لك خوف ريرك حساب كان تسميت كان سرناي معزات تخونه جم ريا زر سرناي أخا تزرع أبني علم قوان قوان نعلم كالاتن قوان قوان نعلم زربا نعلم أكايدا ليتن معلتن كنك أدح
ليتن معلتن نعوك نقدح نعوك قدحنا خانا بابرانا خنقبر إنا حسبنا كوما عينة هوتاو الممد أمع بيلنا إنا خدنا كم يابيلنا عينة نعلم قالات الناس معنا نعلم ممرح الناس معنا كم تكزابير أملاق زوبلو كم تكزابير أملاق زودليو كم يلنا خنقبر نخل نتي أبعلم زولو قالات كان الناس معنا كم يبيلنا عينة نايلوهات قالات كنزارة نتي أبعلم زولو رخص التحساس باتات كم بلوتون سلطون التحساس بات ليترن معالتن نعونا قدحنا نعونا وسدنا كم يلنا عينة قدسة التحساس باتنا معبل أبعلم زولو رخصة تستمل أكايدا بخلو عينة مراخبتات بخلو عينة من قدتاتن نعونا تعذبنا نعونا قدعنا كميلنا إلى قدس أكايدا خلوهرنا إلى نحسب أبزي يوتي نوشتنا خن مكتولو حق أملاك أخن حزولو زلنا كنت أزيو وشتنا خن مكتولنا نعلم بخلو كايدا ليتن معلتنا قدا حكا قدس أنابرا كلوك أكا علن سلزي إتنا يكدسنا مجمرتا نتي قدس الناس تحسطو قدس ممرحي نهيوات ناس خونا نهيكزابير أملاك قالان مسمعيو كاو قد سيلكا خا مسمع ترايب ايكونن سميعكا خا ممرحي هيوات كامكبار سلازي إلا خا مسمعن مسعابن دبنا نتقالتا يتقبرو تسعبو نتقالات مسمعكا بخمتي أقديمكا خا بعلم زلمات كاين استمهار كاين أكايدا مخاد زي كونس بخمتي كابتق قالنا أملاخ استمهار كان سمع كان كتكيد جزء هوت كان مقال أملاخ نفقد أملاخ كتجزء فقدني يا مخان مقالات أملاخ جنت إلنا مسهم ببنايو بيت كريستيان توزلات مرتي تمحلال فوزلات مرتي سميع مس تني إلنا سميعنا مستخطات إلنايو نايك على تجزابير أملاخ بستفلا لي من قد مسمعنايو دحر مسمع نزل سمع كون إكزابير أملاك قالت كم رحلوا ألني كنبل علون اتلو من عالمنا شكير زلو نمزحف قدس سب كم ترى عالم زلو مزحفتي ينبوه له ما ينبوه يعزفه نمزحف قدس أتقى أمخهم يكون تنبوه تمرحلوا سلزي أوه هزب إكزابير أنا نسخم كلنا نبي وطنا نتأمت نقالات إكزابير أملاخ نسمعيو مودة أتخاء نمرحل نسعبو إذا خنقبر تخيلنا إتنا إكزابير أملاخ قالت كاب كفوقني عالم مخري كاب كفوق أب عالم زولو التحساس با كاب تخفو أب عالم زولو زربا كاب تخفو أب عالم زولو أكايدا فليو بخمتي أب قدس مزحف تقميت زولو قدس التحساس با قدس قوانقوا قدس أكايدا خلوت كخلال النايو لذي قدامي درجة بخمين قدس نزبل حتونا قدامي ملسو نقالو نقال أملاخ بمسعبن بمسمعن بمسعبن يملسو بخمين قدس نزبل حتونا كلاي ملسو بنسحا بنسحا كل زفت أمنا حاتيات أركيسو النايو كل زفت أمني حتياتك زركسيو زيركس حتياتي لن بزعبازي نهيكزابير أملاخ أقل قالي حواريا قدس بولوس انتايلو أسبح حتياتو موتيلو وبتس أقا أملاخ قنا بقويتا بإيسوس كرسوس نايزل ألم هيواتيو أسبح حتياتو موتيو حتيات فتسيمكا ركيسكا لغا مويتكا لغا كب أملاخ تفليخا لغا سلازي بمولو بسنك حتيات زمت انا عدا اتو بمولو بسنك حتيات اب هوتان تبيقو زولو رخصت بنسحاخ السحارن كفحاقون كخلالو سلازي قدوس هوت نممرح نين السحا هوت اقداس نوسان النقر بزعبازي هواريا قدوس يوهانس اب قدامي تمل اختو اب معراف حادة قوز اشومون تخزع تشعات تايلو حتيات يبلنا نتبلنا نجزأ رأسنا نتقبر علونا اتحقون أبانا يلا
حتیات نه انت تنازه زن، املاح امونم تعداد انسول زخونه، نه حتیات نه یقرا خبل نه، کاب کلو بدال نام کن تعهن نیو، هبزیلو تو کدای، حتیاتی بل نه انت بل نه جزار اسلامت باری، کاب حق املاح کامر حاقیو، حدنا گرگن علو، نه حتیات نه انت تنازی زن علوگن، کاب املاح مرد حلن. نتي زركسنا حتيات كل زركسنا حتيات تتنسحنا له بمستيران السحب لنا كاوك النتس يكعل النايو بزعبا زخرد أنا خلو ويتانا أملاخنا نيسو كريستوس كلونا نزولونا ينسحا حيوات كما يو نسحا خبال كل عبيت كريستيان بحتيات كا من نزاز قدوس سغان كبردو من كريستوس تقبل كاقا نزل ألماوي حيوات مدلاوي نسحا بزعب حتيات كام من نزاز بزي مقبال قدس قربان ملؤون فتسو مناي كونان مستيرا نسحا كم كالوت بيت كريستيان زلو مستيراتو يكا كم كالوت مستيرات بيت كريستيان بو قدس قربان قدس قربان بمقبال زيس النعي سلزي كل جزي لحنا بز فتسو مناي بز قدما حتياتنا كننازز كلونا بزعب از مدت النباب را نخ اقدس حیوت کلوا نحرینا مریسنا نزل علمای حیوت کن کدس قدس سگان کوردم کن قبل کلنا قدس سگان کوردم گویتنان املاخمان یسوس کن قبل کلنا کب حتیاتنا ننتزه بخول النباب را نخ ان قدس مالدی کرسوس املاخنا مستیر نسح مستیر قربان کسر علنا خلو تایلو نتسو علیلو نو ازي نحدقات حتيات بزحات فسسولو نحدش كدا دميو نحدقات حتيات بزحات فسسولو نحدش كدا دميو زبالة ونجيل ماتي اسم عراف عسران شنشن كفقد عسران شنشن كسا عسران شمانتن سلازي زخبركم ازبك زابير انا نسوق من تايل لنا قدس يوات كلونا كفتي معلت معلت تتبقنا حتيات رخصت بنسحة منسحة قدسون كبر دومن ولد إغزابير إيسوس كريستوس بمقبال كأ مقداس يتلينا كامنا ينسحي والتفليخة بسحتة بدفرة بزفت أمكا حتيات رخيسكا إنا نبركا قدس كهوني الكام حساب كد تمني ترايو إغزابير أملاح تدوليو زولو بانا خأ حق إنيا قعزو ويبا حق إنيا قعزو هو تسكلاز حق إنيا دليت كله الناي لذي ناين الساحة هو تيت لينا قعزان كنكو بسال ساي درجة قعزان كنكو نكا قدسنا كله الناي ناي قدسنا هو تكله الناي نستوعل بخمين قدس نزبل حتو يعني ملس لنا قداما ينقالو بمسمعن بمسعابن لنا هل أي بنسح علنا سهل سايكا أمون سعب كريستوس بمخان أمون سعب كريستوس بمخان أمون سعب كريستوس بمخان قدس يواتك المره يكالنا أمون سعب كريستوس بمخان تاي مالتنا كنردو أزق بأننا كريستيان مالت سعب كريستوس مالت نفس وقفنا أن نصوم كريستياني إن بزلنا أنا سعب كريستوسي نبلع لنا مالتي سعب كريستوس مالتك كمتي كريستوس زنوبرون زحلفون كنبرز وسنسب مالتي لك نتن كريستوس بمؤالة سقاوي عبز عالم زياء زرعينا سنين قدوسن النبابرا كسعف عدنيا زخونا زوسنا مالتي نزوج لذي أقدمهم زجمرون استوعزون نعنا خار أيازخون قدسانهم فلايك قدسان هواريت اللي أنت جميرنا أونجي لوك اسم عرف حمشة كفقد عسر تحدث صحيح فخم نبكم نروحوا هواريت سعبت كروسوس بمخان كم أقدمهم زنوبرون زنوبر على ما هو التفليم كم كروسوس قدس هو تنقدسنا قدس هو تنكورسوم سحصو تايز بلا نتصعب لوك اسم حمشة عسر تحدث نقول لحد يقوم سعبوه بلنا نقول لحد يقوم سعبوه
نتقول أقدمهم زنبور ما تحساس بها أقدمهم أقدمهم حزمهم زنبور النبابرة أكايدا نقول حاليكم سعوه كاو كاب كريستوس قدسان زخولون قدس أكايدا قدسان النبابرة قدس تمرت تقبلهم أنت قدسوا نتا أقدمهم رعمهم هيوتهم جيرهم زنبور زنبور علماو النتن علماو ممرحن علماو هيوتن علماو أكايدا إخزابير زي كبروا له على ما وسقوا أكايرا نقول له حديقهم صعبوا تباين نقول له حديقهم صعبوا ليويت تقبل قرط بخمسة أبلو متهن فولت وزلنا ما تجس ونجلا وخوين كل وقت كدوسنا كوساجل قالوا كون كابتي عمت استمر سفر مقبل قرط كاب قبر منجستن مقبل مقراتن سفر كاب قرطن ناي عمت صدقة قرصن كرسو سعبني مسفولو تايير بردلو سعبو يزبلنا فنياتو او افتني عمت بايتا خوينكا افتي عمت زمولو حتيات زمولو رخصت زمولو بايتا خوينكا كرسو سمسعبا يكالن لذي نقولو حاليكم سعبو نتيك زابير املاق زي كبرلو زي حقو سولو رخوص اكايدان انبابران حاليكم سعبو لذي انا نسخو من ومنات سعبت كرسوس كنكون انت وسينا قدسنا شعينا نكوانا تصفو ازي مالتكا نزا قديمنا كنبرو تصنحنا اكزابير املاق زي كوبرلو هيواتنا خا برغسات علم ستجن قتلو كفو اكايدا كلو كنحدق فقادي نياتات كنكون يقبعنا بلك اتزحدق انتايو اتزحدق انتاي مخوان بس قبع كرد اعنا سلزلو نبلو لنا إخزابير أملاخ زي كبرلو رخص أكايدا رخص النبابران لنا بزيك بقى كنستوع لسلزل لناكن أبكالاي كورونتوس كالي يتمل اختهاري كوروس باولوس نفسه كورونتوس أما عراف شدوشته بفولي كأق وزر عصر شوعته كمزبلالو سلزي كما أكلم وطسو كم أون تفلو يبل إخزابير رخص أي تتنكيو أنون كوبلو كومي إذني هاري كوروس باولوس مل اختي نتني بيتي إسياس حمسان كلتن فقد عسرت خلت فقد عسرت حدا مسرت زجبرك عليه زق على زيك زابير أملاق أقدمه بأف نبي إسياس أبلوست زاربوي نبي إسياس كأب نتني بيت مسحفو أم عرف حمسان كلتن فقد عسرت حدا صحيفه الله بزعبازي حوارك أولس أولس نزمة قبل جسجريو سلزي كم كلو موتس وكابتم أملاق تتأو تفليو كابتم كفو زما خرو تفليو كابتم قبر عمل زوزو ترو تفليو كابتم كفو تمرتي مهيرم أب كفو كتولو زدرغو تفليو كما كلون وطسو كابتك زابير أملاخ زي كبرلو نفسهم كأترخصولو كفو التحساسبا كفو النبابرا كابو تفليو وطسو رغوص أي تتنكيو أنون كأبالكمي تلازي أمون سعام كرسوس نموخان لكا كم هواريات كابت كورس زير كبو كزابير زي كبرلو كوارا نفسنا بمركاس معلت معلت تشن قلو كفو أكايدان كفو النبابران تفلينا ومنات سعبتهم كون كنوسن يقبعنا ومن سعب كورس سنموخان كا بزي آخر زازم عينا كم تنسو زنبورو منبار يدلي مالدي فخلا زراربا ومن سعب كورس سنموخان كم تنسو زنبورو كتنبر مقدال مالدي أمون سعب كرستوس مخان كم تو كرستوس زنوبورو كتنبر مقدال مقلاس مالتي أمون سعب كرستوس مخان كم تنسو زنوبورو منباري إذا حساب زكاب إينا وسيدنا كاب قداماي ملخت بيتروس معراف كلتة فقدي عسران حدن قدامي تملخت هاريا قدس بيتروس أب معراف كلتة فقدي عسران حدن إذا سعبك ألف أميت قلنا له نتايز بلنا نسخاتكمون نزيوكم استتصوعكم يبلنا ني أملاك نسخاتكمون نزيوكم استتصوعكم كرستوس دماء أسر أسر من أنتو تصعبلو من أنتاكم مكرات قبل أرأيون حدق لكم كرستوسون تتصوعنا رأيوان نسخاتكمون نزيوكم استتصوعكم بسبلا كرستوس دماء أسر أسر من أنتو تصعبلو من أنتكم مكرات قبل أرأيون حدق لكم أرأي حدق لكم لذي
أنا سومن قدس يوت كلو النات خوين كن قدس أنت خوينا نقول تانا أملاخنا يسوس كريستوس أرأي يوتنا غيرنا خن نبريك بأنا نقول تانا أملاخنا يسوس كريستوس نهيوتنا أرأي غيرنا خن نبر كن وسن يك بأنا مالدي زيت مسرت أو حساب أبيوتنا كن حزن كن وسن عنزلنا أمود أتا قدسان مخان برابع درجة مسكولو مسكامي هدلي نتاب خمين قدس تبل رابعية ملسا مسكولو بمسكامي هتبل ملسا مسكولو بمسكامي ناي كريستوس قعزو مالت كريستيانا وقعزو ناي مسكال قعزو مسكال مالت بقندو مكرا مالت سلازي أمون سعاب كريستوس كوين كان منبار مسكولو مسكام كتمرز وقت قلالك نكرستنا خا كم ناي مسك الجوعزو خطلو ليك بعك نكرستنا لا كم ناي مسك الجوعزو خي تقبل نايون كيف لا تنايون كي لا نايون ومن هتعب تكرسوس مخوان بقدسنا خا مس منبر أي كالناني من قد كرستوس جوعزو كرستوس ناي مسك الجوعزو مسك ال نعنا انتايو مسك ال مالت مكرا مالت انتايو مكرازي مسكال مكرايو زمكرازي خا نتايو نكرستوس كتصعبو نكرستوس كتمسلو نسخان على مكان كم زدليو زيكونس كرستوس كم زعززو غويتانا المدحينا يسوع كرستوس كم زدليو كتنبر بموسانكا كابتا نكرستوس زيت غز علم زغت مكا تقاومون فتناني مسكال مسكام وسان نغري مسكال نكرستوس كتصعبو بموسانكا زغت مكا تقاومو إيه نابنت قبل على جميعنا قالوا بسمع منين قال كرستوس كتسمع مسدلخا قال كرستوس بمسمعكا كتنبر مستفت مسوسانكا اتبع عالم زولو كفو منفس اتبع عالم زولو كفو اكايدا سو الى هيك اوانجيل ماتيوس معرف 10 3 ابت مسلا زر انزر عين زبلتا يالو قليو كابت زرقس ها؟ أما أخل أب كوحي ودقز بالكل نتخوحي قولت أخلو قولت أخلو قولت أخلو سلتك قالتي زخول ويزمت مكران سقين يلو سلتك قال زمت مكرانو نتقال بسماعك يو مخابتك قال كتمرح مسوسنك نتك قال كيتنوبرون كيتمرحلون زمت فتران تقاومون عنو تلازي نزم أكاس يدل نقالو حيسكا ممريحي خا غيركا قال كرستوس ممريحي خا غيركا تنبر ابزله خالو ساعات قال كرستوس حدك زبل مغبع بعن فتنان الله اب قبر حواريات عرف 4 كم ننببو قدسان ابوتاتنا حواريات قدس بيتروسن قدس يوحنس نتاب اف دغ بيت مقدس زنبره سب مسحويو معوس يعوز مصف فتنان يرو تم تبايلو نو بسم يسوع كرستوس كيت سبكو يما فراري حما يسوس كريستوس عبدون أغلغلتون كخونو يلو بزوصنو وساني أبزي فتن الله مالتي بوتاتنا قبسان هواريات زبولو وقنتاي أتوم حواتنا كابنا أملاخ نسم إزاز كون عنتخوين نسكب علاقاتكم فردو نحنا قنا نتزرع أنين سمعنين كن حدق أيكون لناني بمبال تسؤال قالوا مسمع علم النانج أبجبت نفو عجوخا عجوخي قالوا سمعو اختب لك اي نتسبه قم زبالي لن تقاومو لو قالوا نسمع تقاومو لو كرسوس نمسعب ملسنا قن ملستهم هواريات وسانينا قن وسانيتهم سمعتات كخوني قبو اسكا كابنا املاخ نسب مسمع قنو عن تخوين بعالخاتكم فرولو اسخاتكم زبالكم بلو نحنا قنا نتن سمعنا يون زرعنا يون محلق اي كون اللانيو بمبال يوم صنعن زبرتو عن مالاتيو مسكولو مسعب يدلي مسكولو مسكام كنو سنولو زلنا هيواتيو نكرستنا نقعزو كرستنا بزي مسكال نحاسو التالينا اي كون مسكال زي بلو قعزو خنو قعز نحاسو التالينا اي كون من تزون وتنان أملاخنا يسوع كريستوس اتمسكلو تسكيمو
ድድሕረይ ዘይስዕብ ወይ ዘይስዕበኒ ንዓይ ኣይበቅዕን ኢሉ ኣሎ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 14 እቲ መስቀሉ ተሰኪሙ ዘይስዕበኒ ንዓይ ኣይበቅዕን እዩ። ስለዚ ቅዱሳን ክንከውን መስቀሉ ንምስካብ ፈቓደኛታት ክንከውን ይግባአና። መስቀሉ ንምስካብ ማለት ከዓ ንክርስቶስ ምርጫና ብምግባርና ጉዕዞ ክርስትና ሕሬትና ብምግባርና ንዝመፅእ ዝተፈላለየ ዓይነት ተቃውሞታት ተዓጊስና ክንሓልፎ ስለቲ ክርስትናናን ክርስትያናዊ ምርጫና ዋጋ ክንከፍል ገዛእ ርእስና ክነዳሉ ይግባእ። እዚ እንተገይርና ካብታ ናብ ርክሰት እናወጠጥና ትነብር ዘላ ዓለም ፍንፂግና ክንከይድን ብቅድስና ምንባርን ከዓ ይከኣለና እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ክሳዕ ሰዓት ስለ ዝረዳእና ክብሩን ምስጋና ንዑ ይኹን። ኣልዒልናዮ ፅናሕና ትምህርትና ቅዱሳን ኩኑ ዝብል እዩ መበገሲና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ፍቕዲ 15 ክሳብ 16 እዩ። ኣብ ቀዳማይ ናይ ክፋል ትምህርትና ቅዱስ ማለት እንታይ ማለት ምዃኑ ናይ ባህሪ ቅድስና ዘለዎ እግዚኣብሔር ጥራይ ከም ዝኾነ እግዚኣብሔር ብባህሪኡ ቅዱስ ኢልና ሕና ሰባት ከዓ ብፀጉኡ ፀጋ ጎይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ግብሪ መንፈስ ቅዱስ ቅዱሳን ክንከውን ትፅቢት ይግበረልና ወይ ንፅዋዕ ኣለና ኢልና ኣብትና ካልኣይ ክፋል ናይ ትምህርትና ከዓ ብኸመይ ንቅደስ ንዝብል ቀዳማይ ንቓሉ ብምስማዕን ብምስዓብን ካልኣይ ብንስሓ ሳልሳይ እሙን ሰዓብ ክርስቶስ ብምዃን ራብዓይ ከዓ መስቀሉ ብምስካም ክንብል ፀኒሕና። እግዚኣብሔር ኣምላኽ ነዚ ህያውን ቅዱስን ቃላቱ ክንሰምዕ ክንመሃሮ ስለ ዝፈቐደልና ክብርን ምስጋናን ስብሃትን ውዳሴ ንዘለኣለም ንዑ ይኹን። ብከምዚ ንገረና ዘሎ ህያውን ቅዱስን ቃላት ንቓላቱ ብዝግባእ ሰሚዕና ኣስተውዒልና በዚ ዝንገረና ዘሎ በዚ ክንገብሮ ዝንገረና ዘሎ ኩሉ ክንገብር ክኢልና ብፅጋ ጎይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ብምሕረት ኣምላኽ ብድጋፍ መንፈስ ቅዱስ ቅዱሳን ክንከውን እግዚኣብሔር ኣምላኽ ፀጉኡን በረኸቱን የብዝሓልና። በዚ ዝበሃል ዘሎ ናይ ቅድስና ፃውዒት ቅዱሳን ኮይና ንዘለኣለማዊ ሂወት ብቑዓትን ድልዋትን ክንከውን ናይ እግዚኣብሔር ኣምላኽና ምሕረት ናይ ወላይት ኣምላኽ ፀሎት ናይ ቅዱሳን መላእክቲ ረድኤት ናይ ቅዱሳን እግዚኣብሔር ድጋፍ ፀሎት ኩሉ ኣይፈለየና። እግዚኣብሔር ኣምላኽና ስለ ቓላት ኩሉ ዝኸበረን ዝተመስገነን ይኹን።